حسن، من وتی گم دوستیں تب و ہیلا چے کناں؟ من وتی گم دوستیں تب و ہیلا چے کناں؟ ایشی ءَ زاناں گوں گماں جیڑگ بے نپ انت۔ بلے حسن علی حسن مرچی عثمان غریب ءِ کتاب ءِ بابت ءَ الم ءَ جیڑیت و ہمے وڑا جیڑیت کہ ما زانیں کہ کتاب ءِ بازیں تک و پہناتے کہ چیر ترتگ، آ مہلوک ءِ دیما کئیت۔ دزبندی ایں گوں واجہ حسن علی حسن ءَ کہ بیائیت و دو دانک گوشیت۔ اے وہدی کہ کتاب منا دئیگ بیتگ ات تو اے گوشگ بیتگ ات کہ کتاب ءِ سرا چندے گپ بہ جن۔ اے وہدی منا را اے گوشگ بیتگ ات کہ باز مردم نہ انت گپ جنوکیں، دو سئے کس انت، بلے ادا اندازہ بیت کہ مئے کواس و زانتکار و مئے سمجھداریں سنگتاں جوانیں رنگے کتاب ءِ بابت ءَ و گنی غریب ءِ شاعری ءِ شری و ہرابیانی بابت ءَ گوں دلجمی ءَ گپ جت۔ عثمان غریب ءَ گوشاں، گنی غریب منی ذہن ءَ نشتگ۔ چوناہا ایش انت کہ بلوچی لبزانک ءِ شاعری، بلوچی لبزانک بہ بیت و شاعری بہ بیت، آئی ءِ دیمروئی ءَ غریبانی یک مزنیں کردارے است انت۔ آ ترے گنی غریب بہ بیت، عثمان غریب یا مرچیگیں مئے جبار غریب۔ ما اے چاریں دانک نبشتگاں، من نزاناں ما کجام حد ءَ دانکہ کامیاب بیتگاں۔ واجہ عثمان غریب ءِ شاعری ءِ قدر و منزلت ءِ تعین کنگ ءَ کہ راستیں گپ ایش انت کہ عثمان غریب نئے کہ من دیم پہ دیم دیستگ و نئے کہ آئی ءِ شعر اشکتگ انت، بلے چو کہ ساچشتکاری ءِ پجار آئی ءِ ساچشت یا ساچشتی کار بنت، پمیشکا غریب ءِ شعرانی وانگ و آئی ءِ لیکہانی سرپد بئیگ ءَ رند آئی ءِ نگندگ و نزانگ ءِ کسہ توام بیت۔ عثمان غریب ءَ 192 تاکدیمی کتاب شکلیں یات ءِ وانگ و تپاسگ ءَ پد من مارتگ کہ عثمان غریب ءِ درشانداب روایتی، سادگ و زوت فہم انت۔ آئی ءِ شاعری ءِ تہا مارا ہچ وڑیں گرانی یا ابہام گندگ ءَ نئیت۔ غریب ءَ وتی شعری سفر گوں سوت، زہیروک، موتک، نازینک و دستونک ءَ آسر کتگ۔ چو کہ زہیروک، نازینک، سوت، موتک، لیلو یا سپت بلوچی شاعری ءِ بنکی بہر انت۔ پمیشکا اے تہرانی تام و لذت و وشی ہما انت کہ زی بیتگ۔ چریشی ءَ ابید دستونک یا غزل عثمان غریب ءِ شاعری ءِ مزنیں بہرے۔ آئی ءِ دستونک گوشی ءِ چندیں رنگ و دروشم شمئے دیما پیش کناں کہ گل کہیبانی ماہ تابانی، گل کہیبانی ماہ تابانی، چنگیں زلفانی ٹہلیں دابانی، نرمیں رفتار و گام کبگانی، گل گچینی ئیں دریں کاڑانی۔ ایش ءَ کہ غم چو سیاہ مار ءَ دل ءَ پیچان، زگریں ہوناں مئے دل ءَ ریچان۔ آئی ءِ بازیں دستونک کسانیں بہرانی تہا انت، چو کہ اے شعریں: کپوتاں نالگے زرتگ، زہیراں دل منی برتگ۔ اے شعر ءَ دلگوش کنیت: گل ءِ دوستی ءَ چو منا سر گسر کت، گل ءِ دوستی ءَ چو منا سر گسر کت، کہ درد و غماں مئے دل ءَ را اثر کت۔ دیاں دل جمی من دل ءَ دل نہ منیت، دل ءَ ظالمیں چو منا در پہ در کت۔ یا اے شعر: وتی من قسمت ءَ بیلا نزاناں پرچیا چوش انت، اے گرانیں شدتاں مرچاں غماں چہ دل منی ریش انت۔ غریب عثمان چو دلگیر انت، غمانی جیڑگ ءَ پیر انت۔ وتی گوں تالہ و باتا نصیب ءَ دائم گیروش انت۔ اے آئی ءِ دستونک گوشی ءِ چندے درور و دروشم اتنت۔ کہ گوں تچک و سادگیں رنگیا ترازگ بوتگ انت۔ بلوچی لبزانک و شاعری ءِ مزنیں بہرے وطن دوستی، زبان دوستی و راج دوستی بزاں قومی شاعری ءِ بابت ءَ انت۔ عثمان غریب ءِ شاعری ءِ تہا ہم مارا اے جذبگ گوں توانائیں رنگ و دابیا گندگ کئیت، چو کہ وطن قربان کناں جان و سراں، پہ تو ما شلسریں تیراں وراں، وطن پہ دژمن ءِ جنگ و مڑا، جناں منزل وتا دیما وراں۔ وطن پاکیں لچہ ءِ چندے بند کہ وطن تئی سرمچار شیراں، وطن تئی سرمچار شیراں، کدی نئیلنت وتی بیراں، نہ ترسنت بیم و پاتراپاں، جناں پروشاں بنت آتراپاں۔ دلیرے نہ ترسوکیں، وطن پاکیں، وطن پاکیں۔ غریب عثمان وطن دوست انت، زکت ہچ دشمنا نیست انت، وطن مئے مکہیں ماتیں، وطن پاکیں، وطن پاکیں۔ واجہ عثمان غریب ءِ شاعری تہا مارا عشق و مہر و دوستی ءِ غم و وشی ءَ ہوار نیکراہی شعر و لچہ ہم وانگا رسیت۔ چو کہ مارا بلوچی ءِ کوہنیں شعرانی تہا بی بی فاطمہ، حضرت علی و امام حسن و حسین ءَ گوں عقیدت و بہادری ءِ قصہ و واقعہ دست کپنت، ہمے روایت ءَ برقرار داران غریبیں عثمان وتی مہر و عقیدت ءِ پلاں اے وڑا زرشانیت کہ حضرت امام حسین شہیدانی سربرا، اسلام ءِ شان ءَ برز کت ڈولداریں دلبرا، اسلام ءِ شان ءَ برز کت دلداریں دلبرا، گالے غریب ءَ بستگ شان ءِ امام حسین، دینار ءَ رژنے دات ءِ دینداریں گوہرا۔ اسلام ءِ پاکیں راہ ءَ شہید بوت امام حسین۔ اسلام ءِ پاکیں راہ ءَ شہید بوت امام حسین، میدان کربلا ءَ شہید بوت امام حسین۔ دگہ یک درورے کہ کئیت ہردما دلا، آ پاکیں میدان کربلا، کرتش شہید ابن علی، شومیں یزیدی پندلا، اللہ ءِ شیریں پسگا، ملکت نزرت دین ءِ گلا۔ اے منی ہیال و لیکہ اتنت و عثمان غریب ءِ کتاب شکلیں یات ءِ شعر و گالانی بابت ءَ۔ اے درگت ءَ ما اگاں دو ادارہانی ذکر ءَ مہ کنیں، گڑا اے یک گیشی یے بیت کہ آہانی جہد و جفاہانی برکت ءَ مروچیگیں پرمڑائیں مجلس برجم دارگ بیتگ۔ اے دوئیں ادارہانی تہا یکے مستاگ فاؤنڈیشن کراچی انت و دومی بلوچی لبزانکی کمیٹی ملیر انت۔ اے ادارہانی سروک و سنگت صد ستا کرزنت و امیت داریں کہ آ دیمترا ہم اے سفرا برجاہ دارنت۔ منت وار۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔